ਅੱਗੇ ਕੀ ਹੋਇਆ ਉਹਨੇ ਸਾਰੇ ਖੁੱਲ ਗਏ। نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه إلا نوحي إليه أنه لا إله إلا أنا لا إله إلا أنا فاعبدون صدق الله العظيم وصدق النبي الأمي الكريم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه قابل احترام بزرگوں عزیز دوستوں اور بھائیوں پہلی مرتبہ تہاڈے اس علاقے چ ਹਾਜ਼ਰੀ ਦਾ ਇਤਫਾਕ ਹੋਇਆ ਅੱਲਾਹ ਸਾਡਾ ਜਮ੍ਹਾਂ ਹੋਣਾ ਆਪਣੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਕਬੂਲੋ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਏ ਇਸ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਮ
موحدین دے جڑے چند قصبے اور پنڈ ہیں میں اپنے بچپن تو انہاں دا ذکر سندا آ رہی ہوں میرے والد مرحوم شیخ التفسیر حضرت مولانا محمد امیر رحمت اللہ علیہ اس علاقے چ خصوصاً قصبہ گھاکے چ بڑی مرتبہ تشریف لے آئے اور انہاں دی زبان تو میں اس علاقے دے موحدین دا ذکر سندا رہا ہوں میرا خیال ہے کہ میں اپنی گل آسانی نال تہاڈے ذہن وچ منتقل کر سکتا انشاءاللہ اے جس پنڈ دا قصبے دا علاقے دا میں تذکرہ کیتا اس علاقے چ قرآن سنان واسطے اور انہاں پنڈاں دے اندر توحید بیان کرن واسطے سب تو پہلے جڑے علماء پہنچے او شاگرد ہیں حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ دی سمجھ آ رہی تہن میری گل تہن میں ذرا بنیاد نال جوڑا جنہ علماء نے اور جنہ اکابرین نے پیدل سفر کر کے ماراں کھا کے کئی کئی دن تہاڈے قصبیاں چ بسر کر کے اللہ دی توحید دی اور قرآن دی آواز لائی او سارے علماء خصوصی شاگرد ہیں کس شخصیت دے شاباش بولو مولانا حسین علی رحمت اللہ اس گل وچ کوئی شک نہیں مسئلہ توحید ابد تو آ رہا جدہ شرک نے سر پٹیا اللہ نے اس سر نو توڑن واسطے فوراً نبی بھیجے قطن انکار نہیں کہ توحید دا مسئلہ ہزاروں سالاں تو آ رہا قرآن اس دی گواہی دے رہا حضرت نوح علیہ السلام حضرت ہود علیہ السلام حضرت شعیب علیہ السلام حضرت صالح علیہ السلام
اس وچ کوئی شک نہیں کہ جدہ بھی کسی پیغمبر نو موقع ملیا پیغمبر نے وہ موقع ضائع نہیں کیتا، اللہ دی توحید ضرور سنائی۔ تو سب بڑیاں تقریران سن دے راندے ہو، من وضاحت کرن دی امید ضرورت نہ پوسی، اشارہ کرسا تو سمجھ جاسو یہ پیغمبر کول کوئی بندہ خواب دی تعبیر پچھن آیا تب پیغمبر اسنو آکھیا بے جڑے یہ روٹی تے کھانا سن لبدا جیل دا، اس کھانے دے آون تو پہلے میں تو ان تعبیر دسے سا، پر پہلے مسئلہ تو ہی سنو۔ نعرہ تکبیر اللہ اکبر، علامہ محمد عطا اللہ بدیالوی صاحب زندہ باد، جمعیت اشاعت التوحید و سنہ زندہ باد۔ یار انہوں سنن دے تقریر، یہ من نہیں لگدا ہلے سوتے پے موئے ہوئے تو میں نہ آدا، سمجھ آ رہی میری گل دی؟ پیغمبر نو موقع ملیا خواب دی تعبیر پچھن کوئی آیا تے پیغمبر نو او دو بندے میسر آئے، ذہن چ آ گیا نا پیغمبر آ گیا نا، تے پیغمبر او موقع ضائع معلوم ہوندا جڑا توحید دا دائی ہے نا تے جڑا توحید دا مبلغ ہے نا، اس نو بھاویں جڑا موضوع تساں دیو او اس موضوع نو ٹور ٹار کے لے آسی توحید اتے۔ تے کئی ایسے علماء بھی ہیں انہاں نو مجمع بھی ملیا، ہزاراں دی تعداد وچ لوگ بھی اکٹھے ہوئے، جلسے بھی ہوئے، خانقاہاں بھی بنیاں، پیریاں بھی چمکیاں تے پیریاں مریدیاں بھی ہوئیاں تے بیعت بھی ہوئے تے لوگاں دے وچ عزت بھی ہے تے مجمع بھی بڑا ملیا، انہاں نو تقریر دا موقع بھی ملیا، سارے موضوع بیان کیتے تے توحید دا لفظ زبان تے، یہ بدقسمت ہی ہے نا۔ تے جنہاں نو اللہ توفیق دیندا پھر آکھو نا ذالک من فضل اللہ، یہ کس کا فضل ہے؟ تے جیندے تے اللہ کر دے وے، جیندے تے اللہ کرم کر دے وے، اس دور دے اندر اللہ نے ایک کرم ساڈی جماعت اتے کی۔ عرض میں یہ کرنا چاہنا کہ مسئلہ توحید دی تاریخ بڑی پرانی ہے، حضرت نوح علیہ السلام تو اے ٹری اے گل، اے پہلے پیغمبر ہیں جنہ توحید دا اعلان کیتا تے شرک دے خلاف آواز اٹھائی، اس تو بعد پیغمبر آندے گئے توحید بیان کردے رہے، حضرت ابراہیم آئے توحید بیان کیتی، حضرت یوسف آئے توحید بیان کیتی، حضرت موسیٰ آئے توحید بیان کیتی، حضرت عیسیٰ آئے، اے توحید دا مسئلے دی تاریخ اتنی خوبصورت ہے توجہ تہاڈی، اے ایڈی تاریخ خوبصورت ہے کہ اگر پیغمبر نو اللہ ماں دی گود وچ بولن دی توفیق دےوے او ماں دی گود وچ ہی بولے تے توحید بیان کرے، ان اللہ ربی و ربکم فاعبدوہو ھذا صراط، پیغمبر جیل چے تاں توحید بیان کر رہے ہیں، پیغمبر نمرود دے دربار چے تاں توحید بیان کر رہے ہیں، پیغمبر فرعون دے گھر چے تاں توحید بیان کر رہے ہیں، پیغمبر کوہ طور تے تاں توحید دا ذکر ہو رہے ہیں، پیغمبر بحر قلزم دے کنارے تے تاں توحید بیان کر رہے ہیں، پیغمبر جیل دی تنگو تاریخ کوٹھڑیاں چے تاں توحید بیان کر رہے ہیں، پیغمبر صفا دی پہاڑی تے تاں توحید بیان کر رہے ہیں، پیغمبر مکے دی گلیاں وچ تاں توحید بیان کر رہے ہیں، پیغمبر طائف دے بازاراں وچ تاں توحید بیان کر رہے ہیں، پیغمبر غار وچ تاں توحید بیان کر رہے ہیں،
پیغمبر بدر تاں توحید بیان کر رہے ہیں، پیغمبر احد تاں توحید بیان کر رہے ہیں، پیغمبر خندق چ تاں توحید بیان کر رہے ہیں، پیغمبر دا دن ہے، رات ہے، صبح ہے، شام ہے، خوشی ہے، غمی ہے، خلوت ہے، جلوت ہے، محفل ہے، تنہائی ہے، جتھے بھی پیغمبر موجود ہے پیغمبر دی زبان اتے اکو ہی ترانہ ہے، لا الہ لا الہ کوئی صفا دے کھلوتے نہ پہلے دیا لگے توجہ چاہنا اور امید ہے کہ پہلے گل نہ سنی ہو سی، امید ہے شاید کسی بیان بھی کیتی ہو، میرا پیغمبر کوئی صفا دے کھلوتا پہلے دن تنے تنہا اکلا، کوئی حامی نہیں، کوئی ہمدرد نہیں، کوئی نعرہ مارن والا نہیں، کوئی آمین آکھن والا نہیں، کوئی سبحان اللہ آکھن والا نہیں، کوئی مرم رکھن والا نہیں، سر تے ہاتھ رکھن والا کوئی نہیں، تنے تنہا پیغمبر کوئے صفا تے آیا، سب تو پہلے دن پیغمبر آکھیا قولو لا الہ، لوگا پتھر مارے، لوگا فتوے لائے، لوگا پھبتیاں کسیاں، لوگا رستے روکے، لوگا کانٹے بچھائے، گلے چ لوگا رسیاں پائیاں، لوگا تنگ کیتا، لوگا فتوے لائے نبی تے، پہلا دن نے میرے نبی دی زبان تے ترانہ آیا لا الہ، بولو الا اللہ، کتنی مدت ترانہ رہا؟ 23 سال، 13 سال مکہ مکرمہ دے اندر تے 10 سال مدینہ منورہ دے اندر، مکے دے اندر ایو ترانہ لا الہ الا اللہ، ایک کدا شروع ہویا؟ کوہ صفا تو شروع ہویا، نبوت ملن تو بعد پہلے دن میرے نبی دی زبان تے آیا لا الہ الا اللہ، تے جدہ میرے نبی دی زندگی دا آخری دن آیا تے میرے نبی دا انتقال ہون لگا، اٹھاؤ بخاری، میری ماں ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانیاں کہ نبی پاک دا سر مبارک میری گودے چے اور نبی پاک فرما رہے ہیں لا الہ الا اللہ، پہلے دیہڑے کی آخیا ہے؟ بولو زور نال بولو، جدا نبوت دا پہلا دیہڑا ہی تا نبی کی آخیا لا الہ، او دیہڑے کتھے کھلوتے ہیں؟ کوہ صفا تے کھلوتے ہیں، اج زندگی دا آخری دن نے میرا نبی بستر تے، حضرت عائشہ دی جھولی چ میرے نبی دا سارے، اج پھر میرے نبی نے آخیا لا الہ، ہوں جٹن تو یہ سمجھان دی کوئی ضرورت نہیں کہ شاید شروع جو کچھ ہووے تے اخیر جو کچھ ہووے وچکار بھی اوہ کچھ ہوندا، وچکار بھی اوہ کچھ ہوندا، پہلا دن بھی لا الہ الا اللہ تے آخری دن بھی بولو لا الہ الا اللہ، لیکن فرق دعاں چ ویکھو ذرا غور کرنا، جدا پہلے دن لا الہ الا اللہ آخیا کوئی حامی نہیں، کوئی ہمدرد نہیں، کوئی غمخار نہیں، کوئی نعرہ مارن والا نہیں، کوئی تسلی دین والا نہیں، کوئی شفقت ہتھ ہتھ سر تے رکھن والا نہیں، کوئی آمین آکھن والا نہیں، تے 23 سال تو بعد اج میرا نبی زندگی دے آخری دن جدا لا الہ الا اللہ آکھ رہا، اج میرے نبی نال صدیق اکبر فاروق اعظم عثمان ذی النورین حیدر کرار بلال طلحہ زبیر ابن عوف ابن سعد 118,000 صحابہ، آج میرے نبی دا جلال ہے، آج میرے نبی دی شان و شوکت ہے، آج میرے نبی دا روب ہے، مکہ فتح ہو گیا، آج خالد ابن ولید جیسا جرنیل ہے، عمر ابن العاص جیسا سیاست دان ہے، معاویہ جیسا صاحب تدبر ہے، طلحہ تے زبیر جیسا بہادر ہے، حضرت علی جیسا دلیر ہے، عثمان غنی جیسا سخی ہے، فاروق اعظم جیسا عادل ہے، اور صدیق اکبر جیسا صادق ہے، نعرہ تکبیر، آج میرے نبی نال یار بھی ہیں، آج میرے نبی نال ہمدرد بھی ہیں، آج میرے نبی دی فوج بھی ہے، آج میرے نبی دا لشکر بھی ہے، آج میرے نبی دی طاقت بھی ہے، تے میرا نبی زندگی دی آخری دن آخ رہا لا الہ، فرق معلوم ہویا؟ پہلے دن ایو جملہ آخیا کوئی بندہ نال نہیں، آج ایو جملہ آخیا 100,000 تو زائد بندہ نال ہے، ایک فرق، دعا فرق میرے نبی نے ان کیتا، جدا پہلے دن لا الہ
الا اللہ آکھیا، کوئی دلیل نہیں دیتی، اللہ کے سوا الہ کوئی نہیں، لا الہ. اور بیٹھے ہو کوئی بزرگاں چوں جنہاں حضرت شیخ القرآن دی تقریر سنی ہوے، ہے وہ کہ کوئی نہیں، تو ہاتھ کھڑے کرو جنہاں حضرت شیخ القرآن دی تقریر سنی ہے. رحمت اللہ جدا لا الہ الا اللہ دا مانا کرنے ہیں، مزہ آندا ہی کہ نہیں آندا؟ جدا ضرب لاندا ہی میرا شیخ لا الہ، لا کوئی نہیں، لا حضرت شیخ القرآن اس نے بیان کر رہے ہیں، لا کوئی نہیں، حالانکہ نبی بھی ہیں، ولی بھی ہیں، فرشتے بھی ہیں، جن بھی ہیں، زندے بھی ہیں، مردے بھی ہیں، مولا کیا آخنا چاہتا کوئی نہیں. اللہ نے فرمایا لا الہ، نبی ہیں پر الہ کوئی نہیں، نبی ہیں پر الہ کوئی نہیں، فرشتے ہیں پر الہ کوئی نہیں، جن ہیں پر الہ کوئی نہیں. الہ کا کیا معنی ہے؟ عبادت کے لائق کوئی نہیں، عبادت کے لائق کوئی نہیں، نظر و نیاز کے لائق کوئی نہیں، منتاں تے چڑھاویاں دے لائق کوئی نہیں، نظراں تے نیازاں دے لائق. ساتھی صاحب نظر نیاز بیان کرنا چاہتے ہیں، پہلے مسئلے تے بڑا رگڑا لایا نے تے نظر نیاز تے آ کے ٹھپ چڈی نے، جڑی اصل ہے بیان کرنے والی آئی اتھے آ کے جناب تھوڑا جہا انجن کر کے نا واخر دعوانا ان الحمد. سن کیڑی ضرورت ہے کہ اسا غیر اہم مسئلے وچ ٹنگ اڑائیے، لوگوں دے ذہن خراب کریے، اسا کیوں نہ رب دی توحید بیان کریے، توحید بیان کریے. لا الہ الا اللہ، کوئی نظر و نیاز کے لائق کوئی نہیں، منتاں تے چڑھاویاں دے لائق کوئی نہیں. اللہ تعالی نے قرآن پاک وچ آکھیا انما حرم علیکم المیتا والدم ولحم الخنزیر وما احل به لغیر اللہ. مردار حرام، مردار کی ہوندا؟ جیڑا ذبح نہ ہویا ہوے، انہیں مر گیا، یا ذبح تا ہویا تے شریعت دے مطابق ذبح نہیں ہویا، رگا صحیح نہیں کٹیاں گئیاں، او مردار حرام. ودم تے خون حرام، اے کیڑا خون ہے؟ کوئی خون تک کلیجی نال بھی لگا ہویا وہ حرام نہیں، گوشت نال ہی لگا ہویا وہ حرام نہیں. اس خون تو مراد دم مسفوح، ہن من مسفوح سمجھاونا پوسی تو، اس تو مراد وہ خون جڑا دھار بن کے نکلے، جلے ذبح کریں دیو تے خون دھار بن کے نکلدا، وہ خون کیوے حرام ہے، مردار حرام، دم مسفوح حرام، ولحم الخنزیر تے خنزیر دا گوشت بھی حرام. وما ما کے مینو شاواش شاواش، من پتا جڑے نظر و نیاز کھان والے مولوی نا وہ ماں دا مینا کر دیں جانور، وہ جانور جس کو ذبح کیا گیا غیر اللہ کے نام پر وہ حرام ہے. اگو لوگوں نو آ دین اسا کوئی غیر اللہ دے نام تے ذبح کریں، اسا تا بسم اللہ اللہ اکبر پڑھ کے ذبح کریں، وہ آدھے اس تو جانور مراد ہے، وہ ہلا دا مینا زو بھی حق کریں دن. میں آکھیا سورت مائدہ پڑھ، اگر ما اہلا تو مراد جانور ہے، اگوں اللہ انج کیوں آکھیا وما زو بھی حالن نصب، وما زو بھی حالن نصب نو تا گھمان کی اللہ ذکر کر دیتا، جیڑے جانور ذبح ہونے بزرگاں دے استہانہ تے بزرگاں دے مزاراں تے، انہاں نو تا ونج کے اگاں ذکر کر دیتا اللہ. معلوم ہوندا اتھے صرف جانور مراد نہیں، وما ما ما جو چیز بھی ہو، کپڑا ہووے، شرینی ہووے، گوشت ہووے، بکرا ہووے، چھترا ہووے، دودھ ہووے، حلوہ شریف ہووے، یہ مولویاں دی غذا ہے نا، ذرا ادب نال نہ لینا. حلوہ حلوہ شریف ہووے، چاولاں دی دیگ ہووے، جیڑی شے ماں وہ چیز اوہلا جس پہ بلند کیا گیا، اوہلا دا مینا زوبیہا نہیں،
دنیا دی کسی لغت نہیں کیتا اوہلا دا مینا زبا دا پتہ نہیں کتھو مولویاں اوہلا دا مینا زبا کر لیا میں تن دسینا اوہلا دا کے مینا اوہلا نکلیا ہی ہلال چوں اوہلا کسے چوں نکلیا ہلال ہلال آدھے نی پہلی دے چند نو رویت ہلال کو میٹی رویت ہلال کو میٹی او ہلال پہلی دا چند تے پہلی دے چند نو ہلال کیوں آ دن پہلے زمانے چ لوگ چھتاں تے چڑھ کے چند وے دے ہیں ہن لوگ ٹی وی دے سامنے بہ کے وے دن بھی ٹی وی چ نظر آیا یا نہیں آیا تے ٹی وی جڑے انہاں بہائے نو انہاں نو بھید نظر نہیں آندی او بڈھے انے انے سارے انہاں نو بہایا نے بھی تھوڑا چند ویکھو او کدی راتی 11 بجے بکدے نے بھائی نہیں نظر آیا کدی راتی 12 بجے بکدے نے بھائی آ گیا ہلال آ دینی پہلی دے چند نو اس نو کیوں ہلال آ دینی پہلے لوگ کوٹھیاں تے چھتاں تے چڑھ کے وے دھیان چند 29 نو ور چڑھویندے ہیں اُتے تے جیڑے نظر آندا آئی نا بت اٹھیندا آئی شور او آ گیا چند نظر او کھلو دوئے پوچھدے ہیں کہڑے پاسے او بچیاں شور پایا عورتاں مرداں چند نظر آ گیا چند نظر آ گیا بت اے استعمال ہویا بلند آواز بلند کرنا آواز بلند کرنا ہلال پہلی دا چند کیوں آ دین اس نو ویکھ کے کی بلند ہوندیاں آوازاں بلند ہوندیاں ہن میں نہ کر وہ چیز جس پر آواز بلند کی گئی وہ چیز جس پر آواز بلند کی گئی لے غیر اللہ لے تقرب غیر اللہ غیر اللہ دا قرب حاصل کرن واسطے غیر اللہ دی خوشنودی حاصل کرن واسطے جس شے اتے غیر اللہ دا نام بلند کیتا گیا خنزیر گھٹ حرام ہی تے غیر اللہ دی نیاز اس تو بد گیا نعرہ تکبیر اللہ اکبر امام محمد عطا اللہ بن علوی صاحب زندہ باد جمعیت اشاعت التوحید و سنہ زندہ باد یارویں پیرانے پیر دی اے ہن آواز بلند ہوندا پیا یارویں پیرانے پیر دی سبیل حضرت حسین دی کونڈے امام جعفر دے تے اے وچھا بنیا ہویا بزرگاں دا عرس لگ سی تے اس نو لے ونج کے اوتھے ذبح کرنا اے اینے حرام اے جینے خنزیر حرام سبحان اللہ اگو مولوی صاحب آدھین اسا تا بسم اللہ اللہ اکبر پڑھ کے ذبح کیتا مولوی جی بسم اللہ محلل نہیں مزکیے بسم اللہ تسیں ہن اس نال گل شروع کر دیتی میرے پاس ویکھو بسم اللہ محلل نہیں مزکیے اوکھی اصطلاح بولی ہن جٹا نو سمجھانی تے بسم اللہ شے نو حلال نہیں کریندی حلال شے پہلے ہووے اس نو کھاون واسطے پاک کریندی ائی نعرہ تکبیر بندہ جو کھوتے ہوتے پڑے بسم اللہ اللہ اکبر تک کھوتا حلال ہوئے سی تم آدھا بسم اللہ پڑھ کے میں ذبح کیتا بسم اللہ پڑھ کے تاں ذبح کریں حلال تاں تھیوے جو پہلے شے کی ہووے حلال ہووے تا بس تیرے کھاون واسطے پاک ہووے جیڑی شے پہلے کی ہو گئی بس مولوی صاحب لوگاں نوں آدھن چاول حرام ہے گھیو حرام ہے سوجی حرام ہے کھنڈ حرام ہے واجبات دیوبندی وابی شاہ تو توحید علی حرام جی کیڑی شے حرام ہے چاول پاک سوجی پاک کھنڈ پاک گھیو پاک میں آکیا چاول پاک کھنڈ پاک گھیو پاک ساری شے پاک آئی تیرا عقیدہ ایڈا پلیت آئی تیرا عقیدہ ایڈا پلیت آئی اس تیرے پلیت عقیدے نے اننا پاک شیاں نو ایکے کر دیتا نعرہ تکبیر اللہ اکبر وما اوہلا بھی ما تو سکے مراد لے وہ چیز کہ میں نہ کیتا سا فکا لو ما اوہلا دا سکے میں نہ کیتا وہ چیز جس پر آواز بلند کیا جائے کس کے تقرب کے لیے
غیر اللہ کے تقرب کے لیے. اوئے اس علاقے دے موعدو ایک مینا کیتا مولانا حسین علی نے مزے آ خدا دی قسم مزے آ گیا جتھے نظر پہنچی مولانا حسین علی دی نا اتھے کسی عالم دی نظر نہیں. مولانا حسین علی فرمایا و ماں سے مراد کلمہ شے نہیں او دیگ نہیں او بکرا چھترا نہیں او پانی شربت نہیں او دودھ تے چاول نہیں ماں سے مراد کلمہ بول بول جڑے زبان چ کڈھیندا پیا او کلمہ تے بول جڑے غیر اللہ دے تقرب حاصل کرن واسطے زبان چ جڑے بول بولدا پیا اے بول بول نہیں حرام ہے اے بول نہیں سمجھ تو چند سمجھ گئے سارے سمجھے نہ تو این سبحان اللہ دی آواز آویا بھائی تمبو نہیں پار کے لے جانا او بول او کلمہ جڑا غیر اللہ دے تقرر واسطے بولیا جائے او بول بولنے بھی کیون کے مطلب میں پیرانے پیر دی یارویں دیساں میں وچھا فلانے قبر تے ونج کے ذبح کرے ساں میں دودھ فلانے مزار تے ونج کے ونڈے ساں. مولانا حسین علی فرمانن وچھا تا اپنی جگہ تے رہ گیا اے بول بولنے وی حرام ہے اے بول بولنے وی حرام ہے اے کلمہ بولنا وی حرام. ادھار لے گیا تو سن زبیے تے لگے رہو بے حلالے کے حرام قوم نو چنگے پاسے لایا مولویا. میری عادت نہیں میں نہ مسئلے نو کدی چھیڑیا نہیں نہ مسئلے نو اس واسطے کہ میں حضرت شیخ القرآن نو ویکھیا حضرت شاہ جی نو ویکھیا حضرت قاضی صاحب نو ویکھیا میں حضرت شیخ القرآن کو دو دفعہ دورے تفسیر پڑھیا میں حدیث حضرت قاضی شمس الدین کو پڑھیا میں اپنے والد صاحب کو پڑھیا میں شاہ صاحب دے ہاتھ تے بیعت کیتی میں شاہ صاحب دے نال رہیا خلوت دے اندر تنہائیاں دے اندر انہاں دی محفل دے اندر صحبت دے اندر سارا رہ شیخ القرآن دے نال سفر کیتے نال تقریراں وی کیتیاں ساڈا بچپن ہوندا ہی. خدا دی قسم اے فضول قسم دے مسائل جس دے وچ قوم نو الجھا دتا گیا اساں اے مسائل انہاں علماء کولوں جیڑا کھاندا کھاندا رہے جیڑا نہیں کھاندا نہ کھاوے. کوئی ضروری ہے بھی وہ کھاوے اساں بھی آتے ہیں بھائی حاضر مشرے ذبح کرو کھاؤ نہیں تقوی اس کا نام ہے کہ نہ کھاؤ. لیکن مسئلہ یہ ہے کہ حلال ہے یا حرام ہے اس دے وچ ایڈی تشدد کرن دی ضرورت ہی نہیں جڑا نہیں کھاندا نہ کھاوے جڑا کھاندا وہ انہاں نوں وکھا کے نہ کھاوے. میرے سامنے بیٹھے ہوئے آرام والے یہ بھی کھا بھی کھا گیا میں تو کھانا پیا تو دال کھاؤ. لیکن جڑیاں ویکھو تقوی اس دا نام ہے ورنہ جڑیاں دلیلاں دتیاں جاندیاں نا اس دے حرام ہون اتے وہ دلیلاں کوئی نہیں وہ جتاں واسطے دلیلاں ہون گیاں علمی میدان چ کوئی دلیل نہیں دلیلاں کوئی نہیں اس نوں تساں ٹھکوسلا آکھ لو مزے ایک دلیل پیش کر دیتی حبتت اعمالہم فلا نقیم لہم یوم القیامت وزنا مشرک دے اعمال حبتن اور جس دے اعمال حبتن تو بسم اللہ اللہ اکبر پڑھنا بھی تو ایک عمل ہے جڑے اعمال حبتن لہذا اس دا ذبیح کیویں یہ کوئی دلیل لا حول ولا قوت الا باللہ اس نو دلیل آ دین اس دلیل تو کوئی جٹ تے ان پڑھ تو متاثر ہو سکدا کوئی عالم اور علمی آدمی اس تو متاثر نہیں ہو سکدا ورنہ ہاتھ بن کے پوچھنا چاہنا. چلو اے بریلوی تے اہل کتاب نہیں من لئی تہاڈی گل جیے تساں آدھے ہو ٹھیک آدھے ہو نہیں اہل کتاب نبی پاک دے زمانے دے جڑے اہل کتاب ہائن او تاں ہائن انہاں نوں قرآن اہل کتاب آدھا کہ نہیں آدھا آدھا تے انہاں دا ذبیہ بھی کیا قرار دیندا حلال قرار دیندا تے ہائن بھی مشرک بس انہاں دے اعمال تاں مقبول ہیں نا اگر ایو دلیل بن دیئے تو بھئی اعمال حبت ہوندے عیسائی تے یہودی جڑے نبی پاک دے زمانے دے ہیں انہاں دے اعمال مردود ہیں کہ مقبول ہیں بس انہاں دا ذبیہ بھی کیا ہونا چاہیے
انہاں دا تے حلال ہے، تسیں مندے ہو حلال ہے، تے انہاں دا قرآن کیا دا؟ قالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ، یہودی کہتے ہیں عزیر اللہ کا بیٹا ہے اور عیسائی کہتے ہیں کہ عیسیٰ اللہ کا بیٹا ہے. بریلوی نور من نور اللہ تعالی، لیکن کوئی بریلوی آدا بھی نبی پاک اللہ دے پتر ہیں، وہ تو اللہ کا پتر آدھے ہیں، تے وقت قرآن آدھا انہوں نے ذبیہ حلال ہے. کیوں ذبیہ حلال قرار پیا دیندا؟ انہوں نے کس دی رعایت مل رہی ہے؟ شاباش شاباش، انہوں نے کیڑی شاید رعایت مل رہی ہے؟ آسمانی مذہب دے قائل ہیں، آسمانی کتاب دے قائل ہیں، بس. تے نبی پاک نے فرمایا لعنت اللہ علی الیہود والنصارا اتخذوا قبور انبیائہم مساجدا، اللہ کی لعنت ہو یہودیوں عیسائیوں پر جنہوں نے اپنے اپنے نبیوں کی قبروں کو سجدہ گاہ بنا لیا. نعرہ تکبیر، معلوم ہوندا قبراں پوجدے ہیں، قبراں دے اوتے سجدے کرنے ہیں، بت قرآن انہاں دے ذبیحے نوں کیا دا؟ بت تہاڈی اے دلیل تے نہ بنی، نہ ہوے تا معلوم کوئی ہور دلیل نہیں تے دیو، کی دلیل نہیں بنتی؟ بتا دین اے مرتد دین، یہ کون ہیں؟ اے مرتد دین، اے جڑے نے مرتد دین، اس واسطے انہاں دا ذبیحہ حلال ہے حرام ہے. ہاتھ بن کے پوچھنا چاہنا مرتد کون ہوندا؟ جڑا پہلے کی ہوے تے وقت مرتد ہوے. اے بریلوی مسلمان کدا ہیں جڑے مرتد ہوئے؟ انہیں سٹیجا تے کھلو کے آخنا ہے مرتد دین، مرتد دین واجب القتل، ان مرتد دین، لہذا انہاں دا ذبیحہ مرتد او ہوندا جڑا پہلے مومن ہوے، وقت کفر کرے تے کی بنے؟ کہڑے سن وچ مومن ہیں؟ کہڑے سن وچ مسلمان ہیں جو پیچھے مرتد ہوئے؟ ایک گل، دوئی گل اے وے او جٹو تے ذمہ دارو، اے علمی گل نے، مرتد دا صرف ذبیحہ حرام نہیں، مرتد دے پٹرول پمپ تو کار وچ پٹرول پواونا وی حرام اے، مرتد کول کپڑے سواونے وی، بولو بولو، مرتد کول دال کھاونی وی، مرتد کول کپڑے، مرتد نال مکمل بائیکاٹ اے حضرت. صرف ذبیحہ ذبیحہ چکی پھر دیو، اگر یہ مرتد ہیں پھر قوم کو کہو مکمل بائیکاٹ کرو ان سے، نہ انہاں کول کپڑے سواؤ، نہ انہاں کول جتیاں گڈاؤ، بت موچی بھی پیدا کرو مرکزی دے، نائی بھی پیدا کرو مرکزی دے، دھوبی بھی پیدا کرو مرکزی دے، پٹرول پمپ بھی لاؤ مرکزی دے. ان سٹیجاں تے آ کے آگ دینا مرتد ہیں مرتد ہیں. پھر سنو علمی بات ہے، علماء غلط بیانیاں کرتے ہیں، مرتد دی جڑی دوئی نسل ہوندی ہے او مرتد نہیں ہوندی. پیو مرتد ہویا نا کسی بندے دا پیو، تا جڑا او دا پتر ہے نا اس پیو نو ویکھ کے مذہب اختیار کیتا، پیو نو تو مرتد آکھساں تے پتر نو مرتد؟ حضرت انہیں نہیں فتوے لائی دے، مرتد ہیں لہذا ذبیحہ حرام ہے. مرتد دا صرف ذبیحہ حرام نہیں، مرتد کول گڈی ٹھیک کراونی وی حرام ہے، مرتد کول ٹائراں وچ ہوا بھراونی وی حرام ہے. اے پہلے کتھے کھلوتا تے پوچھیا اوئے موعدے کے مشرکے ٹائر جواب پیچھے بھرے، گالے کوئی کرن والی؟ یہ کوئی دلیل ہے مرتد دے؟ تلا گنگ دے اندر ایک بندہ بڑا سمجھدار جیا ڈرائیور آئی، ڈرائیور او حضرت صاحب نو، حضرت صاحب مسئلہ کیتا تے او ڈرائیور پیچھے آ گیا، اس کہ حضرت میں تے ڈرائیور ہاں تے میں تے ساری زندگی سفر وچ رہنا تے تساں آدے ہو بے ہوٹلاں دے اوتے جڑا گوشت ہوندا مرغ یا گوشت یا قیمہ اے مشرک دا ذبیحہ اسی مت کھاؤ تے میں کیا کراں؟ حضرت صاحب کہ تو دال کھادی کر ہن سنیا ہے گا او ڈرائیور انہاں تو تیز، اے ڈرائیور تو تیز، ڈرائیور انہاں تو تیز. حضرت صاحب کہ دال کھادی کر، اس کہ حضرت جڑا چمچا ہوٹل والے کول ہوندا نا او اداؤں پھر کے آ، پہلے او گوشت والے پاسے پھریندا، وہ تو دال میں منگسا او چمچا کڈ کے او تو حرام والے پاسے پھریا، وت کے کرا؟
اللہ اکبر اللہ اکبر. اللہ تعالی ساڈے اتنے رحم کرے. اختلاف ہوں رنگ علماء چ اللہ تعالی اختلاف دے اندر امانت دیانت دا دامن تھامن دی توفیق عطا فرمائے. ہوں رنگ اختلاف تو کوئی وڈی گل نہیں یار, اہل علم وچ ہوندے رہندے, لیکن اس امانت دیانت دا دامن چھوڑ دینا, یہ آخنا بھی جڑے کھانے وہ بھی مرتا. لا حول ولا قوت. میرے اللہ تیری پناہ ہے, تیرے سامنے نہ پیش نہیں ہونا میرے مولا, تیرے سامنے جواب نہیں دینا انہوں کہ جیڑا مشرق دا ذبیحہ کھاوے وہ بھی کافر وہ بھی مرتد. ایک جات آخیا نے ولد الحرام, حرام دا نطفہ. بڑا تماشا, یہ افراد تفریح ہے یار دونوں پاسوں. میں اس پاسے پہنچا نہیں, میں آج تک یہ مسئلہ نہیں بیان کیتا. پتہ نہیں ساقی صاحب نے اج کتنا جوش چڑھیا, میں تو اپنی جی تقریر کر چھڈنا تے بس. اللہ لا خیر صلاح, فیصلے قیامت والے دہاڑے ہونے, سب نے جواب دینا. اس ممبر تو اگر کدی غلط لفظ بندے دے کول نقل ہو جائے تو رب دے سامنے جواب دینا ہے نا, دینا ہے نا. اگر یہ آخنا کہ ذبیحہ مشرک دا حرام ہے اور پھر جیڑا کھاوے او مرتد دے, او کافر ہے, او مشرک کے کھان والا, تو سب بڑے خوش ہوں دے ہو. حضرت صاحب بڑے فتوے لائیں جی, آج تو مشرکا تے بڑے فتوے لگے جی, یہ فتوا مشرک تے لگا, اے فتوہ جیڑا اے مشرک تے لگا, اے فتوہ جیڑا بریلویاں تے لگا. نہیں میرے دوستو, اے فتوہ لگا نے شیخ القرآن مولانا غلام اللہ خان تے, اے فتوہ لگا نے سید عنایت اللہ شاہ بخاری تے, او خدا دا نام ہے نے, اے فتوہ لگا نے قاضی شمس الدین تے, اے فتوہ لگا نے مولانا حسین علی تے. شاہ صاحب آخر عمر تک گوشت بازارو لے کے کھاندے رہے, شیخ القرآن بازارو لے کے کھاندے رہے, قاضی صاحب بازارو لے کے کھاندے رہے. ہن یہ آخنا جیڑا گوشت کھاندے ہیں وہ بھی کافر ہیں, یہ فتوے کہندے تے لگ رہے ہیں. اور انہاں نوں کافر آخنا نے جنہاں کول دین پہنچیا نے, ایو سلا دیونا نے اپنے علماء نوں اور اپنے اکابرین نوں ایو سلا دیونا نے, ہن جنہاں تو توحید سکھائی ہے انہاں نوں ایو سلا دیونا نے. میاں علی حضرت گئے اس ویلے اکٹھے ہوندے سے, تے مولانا نے دن تے تقریر کیتی, تے مولانا آکھیا بھئی جیڑا مشرک دا ذبیحہ کھاوے اس دا خون حرام دا بنے, خون حرام دا بنے تا اس دا نطفہ حرام دا بنے, نطفہ حرام دا بنے تا او اولاد اس دی کے حیوت جوڑنے سگرے کبرے تے کڈنے نتیجے او ہووے حرام دا. وہ جناب ساڈے ایک اور عالم ڈیر اسماعیل خان دے قاری اشرف صاحب, وہ رات انہوں دی تقریر آئی اکٹھے جو آسے, رات انہوں دی تقریر آئی, انہوں نے دسیا بھی اج حضرت آیا ہے, تو انہوں نے آخیا بھی جہاں مشرک دا ذبیحہ کھاوے اس دا خون حرام دا, نطفہ حرام دا, نطفہ حرام دا, تا بچہ حرام دا. وہ رات جناب قاری صاحب تقریر کیتی, قاری صاحب آخیا علامہ صاحب بالکل ٹھیک آ کے گئے, جڑا مشرک دا ذبیحہ کھاوے او دا خون حرام دا, نطفہ حرام دا, اگو پتر حرام دا. علامہ صاحب دے جڑے والد صاحب آئے اے بازارو گوشت کھانے ہوندے ہیں. اے مسئلہ تا ہن نکلیا, تے جڑا کھاوے اس دا نطفہ حرام دا, علامہ صاحب اپنے بارے سوچن بے میں کہ ہاں فتوے لاونے تا سوکھے, تے پچھا مڑ کے ویکھنا ذرا. میں عرض کرنا چاہنا ہے کہ لا الہ کی عرض کر رہے ہیں, ایک دن صفا دی پہاڑی تے میرے پیغمبر لا الہ الا اللہ کیا, تے ایک دیارے میرے نبی نے زندگی دے آخری دن کیا کیا لا او الہ دا میں نہ کریندا پیاں, تے نظر نیاز والے پاسے ٹر گیا لا الہ الا اللہ, اللہ کے سوا عبادت کے لائق کوئی نہیں, غائبانہ پکارے سننے والا کوئی نہیں, عالم الغیب کوئی نہیں, حاضر ناظر کوئی نہیں, مشکل کشا کوئی نہیں, حاجت روا کوئی نہیں, عبادت کے لائق کوئی نہیں, سجدے کے لائق کوئی نہیں, نظروں کے لائق کوئی نہیں, نیازوں کے لائق کوئی نہیں, لا الہ الا اللہ, اللہ کے سوا اولاد دینے والا کوئی نہیں, شفائیں دینے والا کوئی نہیں, رہائیاں دینے والا کوئی نہیں, عزتیں دینے والا کوئی نہیں, مصیبتوں سے نجات دینے والا کوئی نہیں. یو میں نا لا الہ الا اللہ دا قرآن ستے گواہ,
ਜਦਾਂ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਪਹਿਲੇ ਦਿਹਾੜੇ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਆਖਿਆ, ਕੋਈ ਦਲੀਲ ਨਹੀਂ ਦਿੱਤੀ, ਬਸ ਆਖਿਆ ਕੂਲੂ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ। ਤੇ ਅੱਜ ਜਦਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਆਖਰੀ ਦਿਨ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਆਖਿਆ, ਅੱਜ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਨਾਲ ਦਲੀਲ ਵੀ ਦਿੱਤੀ, ਇੰਨਾ ਲਿਲ ਮੌਤ ਸਕਰਾਤ, ਇੰਨਾ ਲਿਲ ਮੌਤ ਸਕਰਾਤ। 11 ਦਿਨ ਹੋ ਗਏ ਨਬੀ ਪਾਕ ਉੱਤੇ ਮੌਤ ਦੀਆਂ ਤਲਖੀਆਂ ਆ ਰਹੀਆਂ, ਮੌਤ ਦੇ ਗਮਰਾਤ ਆ ਰਹੇ, ਮੌਤ ਦੀਆਂ ਸਖਤੀਆਂ ਆ ਰਹੀਆਂ। ਨਬੀ ਪਾਕ ਕਦੀ ਪੈਰ ਫੈਲਾ ਲੈਂਦੇ, ਕਦੀ ਸੁਕੇੜ ਲੈਂਦੇ, ਕਦੀ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਜਾਂਦੇ, ਕਦੀ ਲੇਟ ਜਾਂਦੇ, ਕਦੀ ਚਾਦਰ ਚਿਹਰੇ ਤੇ ਪਾ ਲੈਂਦੇ, ਕਦੀ ਚਾਦਰ ਚਿਹਰੇ ਤੋਂ ਹਟਾ ਲੈਂਦੇ, ਕਦੀ ਪਿਆਲੇ ਵਿੱਚ ਪਾਣੀ ਦੇ ਵਿੱਚ ਹੱਥ ਫਗੋ ਕੇ ਆਪਣੇ ਸੀਨੇ ਉੱਤੇ ਮਲਣਾ ਚਾਹੁੰਦੇ, ਕਦੀ ਮਸ਼ਕੀ ਦੇ ਆਪਣੇ ਸਿਰ ਉੱਤੇ ਸਟਵਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ। ਇਹ ਗਮਰਾਤ ਹਨ, ਇਹ ਸਖਤੀਆਂ, ਇਹ ਤਲਖੀਆਂ ਹਨ ਮੌਤ ਦੀਆਂ। ਔਰ ਨਬੀਏ ਪਾਕ ਨੇ ਆਖਿਰ ਤੇ ਆਖਿਆ, ਅੱਲਾਹੁਮਾ ਆਇਨੀ ਅਲਾ ਸਕਰਾਤ ਮੌਤ, ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਮੌਤ ਦੀਆਂ ਤਲਖੀਆਂ ਸਹਿ ਸਹਿ ਕੇ ਮੈਂ ਥੱਕ ਗਈ, ਮੌਤ ਦੀਆਂ ਸਖਤੀਆਂ ਸਹਿਣ ਤੇ ਮੇਰੀ ਮਦਦ ਕਰ ਮੌਲਾ, ਮੇਰੀ ਮਦਦ ਕਰ ਮੌਲਾ, ਮੇਰੀ ਮਦਦ ਕਰ ਮੌਲਾ ਮੌਤ ਦੀਆਂ ਸਖਤੀਆਂ ਸਹਿਣ ਤੇ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੌਤ ਦੀਆਂ ਤਲਖੀਆਂ ਤਾਂ ਹੁੰਦੀਆਂ, ਮੌਤ ਦੀਆਂ ਸਖਤੀਆਂ ਤਾਂ ਹੁੰਦੀਆਂ, ਮੌਤ ਦੀ ਘਬਰਾਹਟ ਤਾਂ ਹੁੰਦੀ ਏ, ਤੇ ਅੱਜ ਮੇਰੇ ਉੱਤੇ ਵੀ ਮੌਤ ਦੀ ਘਬਰਾਹਟ ਆ ਗਈ, ਅੱਜ ਮੇਰੇ ਉੱਤੇ ਵੀ ਮੌਤ ਦੀਆਂ ਤਲਖੀਆਂ ਆ ਗਈਆਂ। ਇਹ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਦਲੀਲ ਦਿੱਤੀ, ਕਿਸ ਦੀ? ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਦੀ। ਮੇਰੇ ਨਬੀ ਆਖਣਾ ਇਹ ਚਾਹੁੰਦੇ, ਤਵੱਜੋ ਚਾਹੁੰਦਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਆਖਣਾ ਇਹ ਚਾਹੁੰਦੇ, ਓਏ ਲੋਗੋ, ਅੱਲਾਹ ਕੇ ਸਿਵਾ ਕੋਈ ਇਲਾਹ ਨਹੀਂ, ਕੋਈ ਮਾਬੂਦ ਨਹੀਂ, ਕੋਈ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਹਾਜਤ ਰਵਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਇਬਾਦਤ ਕੇ ਲਾਇਕ ਨਹੀਂ। ਓਏ ਲੋਗੋ, ਅਗਰ ਅੱਲਾਹ ਕੇ ਸਿਵਾ ਕੋਈ ਮਾਬੂਦ ਹੋਤਾ ਤੋ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਹੋਤਾ, ਅਗਰ ਕੋਈ ਹੋਰ ਇਲਾਹ ਬਣਨ ਦੇ ਲਾਇਕ ਹੁੰਦਾ ਤਾਂ ਮੈਂ ਨੂਰੀਆਂ ਦਾ ਸਿਰਦਾਰ, ਨਾਰੀਆਂ ਦਾ ਸਿਰਦਾਰ, ਅਜ਼ਲੀਆਂ ਦਾ ਸਿਰਦਾਰ, ਅਬਦੀਆਂ ਦਾ ਸਿਰਦਾਰ, ਅਰਸ਼ੀਆਂ ਦਾ ਸਿਰਦਾਰ, ਫਰਸ਼ੀਆਂ ਦਾ ਸਿਰਦਾਰ, ਮੈਂ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਦੂਲਾ, ਤੇ ਮੈਂ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਨਚੋੜ, ਤੇ ਮੈਂ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਖੁਲਾਸਾ, ਤੇ ਮੈਂ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਤੂੰ ਅਫਜ਼ਲ, ਤੇ ਮੈਂ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਤੂੰ ਆਲਾ। ਅਗਰ ਅੱਲਾਹ ਤੂੰ ਸਿਵਾ ਕੋਈ ਮਾਬੂਦ ਬਣਨ ਦੇ ਲਾਇਕ ਹੁੰਦਾ ਤਾਂ ਮੈਂ ਹੁੰਦਾ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ, ਖਾਤਿਮੁਨ ਨਬੀਯੀਨ, ਰਹਿਮਤੁਲਿਲ ਆਲਮੀਨ, ਸ਼ਫੀਉਲ ਮੁਜ਼ਨਬੀਨ, ਸਾਹਿਬੇ ਕੁਰਾਨ, ਸਾਹਿਬੇ ਕੌਸਰ, ਸਾਹਿਬੇ ਮਕਾਮੇ ਮਹਿਮੂਦ, ਮੈਂ ਇਲਾ ਹੁੰਦਾ। ਓਏ ਲੋਗੋ, ਅੱਜ ਮੇਰੇ ਉੱਤੇ ਮੌਤ ਦੀਆਂ ਤਲਖੀਆਂ ਆ ਗਈਆਂ, ਇਹ ਇਸ ਗੱਲ ਦੀ ਦਲੀਲ ਏ, ਅੱਲਾਹ ਤੂੰ ਸਿਵਾ ਇਲਾਹ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਗਰ ਮੈਂ ਇਲਾ ਹੁੰਦਾ ਮੇਰੇ ਉੱਤੇ ਮੌਤ ਦੀਆਂ ਤਲਖੀਆਂ ਕਦੀ ਨਾ ਆਉਂਦੀਆਂ, ਮੇਰੇ ਉੱਤੇ ਮੌਤ ਦੀਆਂ ਤਲਖੀਆਂ ਦਾ ਆ ਜਾਣਾ, ਮੌਤ ਦੀਆਂ ਸਖਤੀਆਂ ਦਾ ਆ ਜਾਣਾ ਇਸ ਗੱਲ ਦੀ ਦਲੀਲ ਏ ਕਿ ਲਾ ਇਲਾਹਾ। ਪਤਾ ਨਹੀਂ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਕਿੱਥੋਂ ਤੋਰਿਆ, ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨੇ ਚ ਗੱਲ ਤਾਂ ਇੱਕ ਹੋਰ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ, ਤਮੀਦ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਇਸ ਪਾਸੇ ਤੁਰ ਗਏ ਹਾਂ ਕਿ ਤੌਹੀਦ ਦੀ ਤਾਰੀਖ ਬੜੀ ਪੁਰਾਣੀ, ਤੌਹੀਦ ਦੀ ਤਾਰੀਖ ਤਾਂ ਬੜੀ ਪੁਰਾਣੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਨੂਹ ਨੂੰ ਤੂੰ ਇਸ ਤਾਰੀਖ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਤੋੜਿਆ, ਨਬੀ ਇਸ ਵਾਸਤੇ ਆਏ, ਕਿਤਾਬਾਂ ਇਸ ਵਾਸਤੇ ਉਤਾਰੀਆਂ, ਤੌਰਾਤ ਦਾ ਦਾਵਾ ਕੀ ਆਈ? ਤੌਹੀਦ। ਇੰਜੀਲ ਦਾ ਦਾਵਾ ਕੀ ਆਈ? ਤੌਹੀਦ। ਜ਼ਬੂਰ ਦਾ ਦਾਵਾ ਕੀ ਆਈ? ਤੌਹੀਦ। ਸੋਹਫ਼ ਇਬਰਾਹੀਮੀ ਦਾ ਦਾਵਾ ਕੀ ਆਈ? ਤੌਹੀਦ। ਸੋਹਫ਼ ਮੂਸਵੀ ਦਾ ਦਾਵਾ ਕੀ ਆਈ? ਤੌਹੀਦ। ਕੁਰਾਨ ਦਾ ਦਾਵਾ ਕੀ ਹੈ? ਤੌਹੀਦ। ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ ਪਿਆ? ਕੁਰਾਨ ਦੇ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਪਿਆ, ਸੂਰਤੁਲ ਆਲਾ ਦੇ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਪਿਆ ਕੁਰਾਨ ਆਦਾ, ਇੰਨਾ ਹਾਜ਼ਾ ਲਫਿਸ ਸੋਹਫ਼ਿਲ ਊਲਾ, ਇੰਨਾ ਹਾਜ਼ਾ ਲਫਿਸ ਸੋਹਫ਼ਿਲ ਊਲਾ ਸੋਹਫ਼ ਇਬਰਾਹੀਮ ਵ ਮੂਸਾ। ਤਵੱਜੋ ਚਾਹਤਾ ਤੁਹਾਡੀ, ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਆਇਤ ਹੈ, ਇਸ ਨੂੰ ਸਮਝਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆ ਗਈ, ਬੜਾ ਲੁਤਫ ਆਏਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਇਹ ਜਿਹੜਾ ਹਾਜ਼ਾ ਨਾ, ਹਾਜ਼ਾ ਇੰਨਾ ਹਾਜ਼ਾ, ਹਾਜ਼ਾ ਇਹਨੇ ਇਸਮ ਇਸ਼ਾਰਾ, ਇਹ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇਗਾ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੇ, ਮਤਲਬ ਹਾਜ਼ਾ ਹਾਜ਼ਲ ਕਿਤਾਬ, ਹਾਜ਼ਲ ਕਿਤਾਬ ਇਸ਼ਾਰਾ ਕਰ, ਹਾਜ਼ਲ ਕਿਤਾਬ ਇਹ ਕਿਤਾਬ ਹੈ, ਹਾਜ਼ਾ ਇਹ ਕਿਸ ਦੀ ਤਰਫ ਇਸ਼ਾਰਾ ਹੋਵੇ? ਯੇ ਚੀਜ਼ ਤੋ ਹਮਨੇ ਪਹਿਲੀ ਕਿਤਾਬੋ ਮੇ ਬਿਆਨ ਕੀ, ਯੇ ਚੀਜ਼ ਹਮਨੇ ਮੂਸਾ ਕੇ ਸਹੀਫੋ ਮੇ ਬਿਆਨ ਕੀ, ਯੇ ਚੀਜ਼ ਹਮਨੇ ਇਬਰਾਹੀਮ ਕੇ ਸਹੀਫੋ ਮੇ ਬਿਆਨ ਕੀ, ਕਿਹੜੀ ਕਿਸ ਦੀ ਤਰਫ ਇਸ਼ਾਰਾ? ਮੁਫਸਰੀਨ ਆਦਿਨ, ਜਿਹੜੀ ਪਿੱਛੋਂ ਐਤ ਗੁਜ਼ਰੀ ਹੈ ਨਾ ਉਸ ਦੀ ਤਰਫ ਇਸ਼ਾਰਾ, ਇਸ ਤੋਂ ਪਿੱਛੋਂ ਐਤ ਕਿਹੜੀ ਹੈ? ਬਲ ਤੂ ਸਿਰੂਨ ਅਲ ਹਯਾਤ ਦੁਨੀਆ,
والآخرت خیر وابقا، اس کی طرف اشارہ ہو رہا ہے اس آیت اللہ کے بیان کرنا چاہتے ہیں. اوئے لوگو، تم دنیا کی زندگی کو پسند کرتے ہو، تم دنیا دی زندگی چنگی لگتی ہے، مکان، کوٹھیاں، ڈنگر، حیوان تے ڈنگر، گھوڑے، سونا، چاندی، دولت، زمین، باغات، مال، زیور، تجارت، فیکٹریاں، کارخانے، ملے، اس نو پسند کرن لگ گئے ہو، دنیا دے پچھو لگ گئے ہو، تم نے دنیا کی زندگی کو پسند کر لیا. نہیں، والآخرت خیر، آخرت کیا ہے؟ بہتر ہے. باب کا اور ہمیشہ تسا دنیا دی زندگی دے پیچھے لگ گئے. ہائے دنیا، ایک کلے تو دو کلے ہو جان، دو کلے تو چار کلے ہو جان، ایک مربے تو دو مربے ہو جان، دو مربے تو ترائے مربے ہو جان، ایک لکھ تو دو لکھ ہو جان، دو لکھ تو تین لکھ ہو جان، سائیکل تو سکوٹر تے سکوٹر تو کار، ہی رستے وچ پے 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 کے قرآن کے حتی زرتم المقابر، یہاں تک کہ تم جا سوئے. تسا موبائل تا دولت نال پیار نہیں نہ کرے لے؟ نا بالکل نہیں. موبائل ہوندا ہی ہووے جڑا نماز نہ پڑھے. موبائل اے تو مولویاں تو ہی سکھائیے، اے علماء نے تو ہی سکھائیے، تو ہی تے پکا را، بس جنت تیری ہے کہ فرشتیاں دی مجال تر روکے دکا مار کے اندر وڑ جائیں. موائد تے نماز، موائد ہووے تے زکات دے دے، موائد ہووے تے زمینا دی پیداوار دا اشر دے وے، اس نو موائد کون آکھے؟ دولت دے پیچھے دوڑ لگی ہوئی ہے، دولت دے پیچھے. قرآن نے کہا بل تو سرون الحیات الدنیا، دنیا کو پسند کرتے اور دنیا دے پیچھے لگی ہوئے ہو، بل آخرت تو خیر، آخرت کیا ہے؟ بہتر ہے. باب کا اور باقی رہنے والی ہے. ان ھذا لفی الصحف الاولی، ایک گل اساں پہلی کتاب وچ بھی بیان کیتی ہے. کیڑی گل؟ کہ دنیا کوئی شے نہیں، اصل شے کی ہے؟ آخرت. مولانا حسین علی بولے، واہ مولانا حسین علی، ختم ہے تیرے تے قرآن دی تفسیر کرنا، ختم ہے. مولانا حسین علی بولے، مولانا حسین علی نے فرمایا ھذا دا اشارہ ہو رہا سورت دی ابتدا دی طرف، شروع دی طرف، سب اسم ربک الاعلی، کتو شروع سورت کتو شروع ہو رہی؟ سب اسم ربک الاعلی، پاکی بول اپنے رب کے نام کی، پاکی بول اپنے رب کے نام کی. تھک گئے ہو؟ من کوئی لگ رہا تو تھکے لگ رہے ایڈی میں مولانا حسین علی صاحب تو مانا سنان لگا تو تسی اس پر توجہ نہیں کر رہے. پاکی بول اپنے رب کے نام کی، یعنی کیا؟ کہ سبحان اللہ، کہ سبحان ربی العالی، کہ سبحان ربی العظیم، کہ سبحانک اللہم، پاکی بول اپنے رب کے نام کی. یا اللہ تو پاک ہے، سبحان اللہ، سبحان اللہ، یا اللہ تو دیکھو. پھر مولانا حسین علی یاد آ گئے، ہر شے دی پاکی دا معیار الگ ہے. اگر میں یہ لفظ بولا، اے رومال پا کے، اے دری پا کے، اے زمین پا کے، اے کپڑے پا کے، کے مطلب ہو سی؟ اے کپڑا گندگی تو پا کے، نجاست تو پا کے، غلاظت تو پا کے، اے دری غلاظت تو پا کے، نجاست تو پا کے، اے زمین نجاست تو پا کے، اے کپڑا نجاست تو پا کے. تے جیلے میں بول سا نبی پاک، کپڑا پاک، نبی پاک، تے جیلے میں بول سا نبی پاک، اس دا مطلب اے ہو سی کہ پیغمبر ماں دی گود تو لے کے قبر دے وچ
بنن تک چھوٹے بڑے گناہاں تو پا کے نعرہ تکبیر اللہ اکبر اے کپڑا پا کے غلاظت تو پا کے نجاست تو پا کے نبی پا کے گناہاں تو پا کے تے جڑے بولاں گے اللہ پاک اللہ پاک اس دا اے مطلب نہیں اللہ گندگیاں تو پا کے نجاستا تو پا کے گناہاں تو پا کے نہیں جلے پاک دا لفظ تے پاکی دا لفظ رب نال آوے گا اس دا مطلب اے ہوئے گا اللہ شریکوں سے اس دی ذات وچ بھی کوئی شریک نہیں تے اس دیاں صفتاں وچ بھی کوئی شریک نہیں پڑھو قرآن دی آیت سبحانہ و تعالی سبحانہ و تعالی اما یشرکون سبحان ربک رب العزت اما یصفون رب پاک ہے یعنی وہ شریکوں سے پاک اس کو کوئی شریک نہیں اے جڑے لوگ آدے نا ایک ویری سبحان اللہ آکھو تے جنت اج درخت لگ سی عربی گھوڑا اس دے تلے ٹردا راسی تے ترائے دہاڑے تائیں چھان نہ مکسی او مشرک دے سبحان اللہ آکھن تے کوئی نہیں اج سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے جتھے لال پیلے جھنڈے ویکھے صدقے جاواں تیرے نام تے بزرگا میرا بھی خیال کریں سبحان اللہ وقت تسبیح آتے چے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے جو بھاٹی گیٹ گئے لاہور حضرت علی حجویری دی جالیاں ہوتے سجدے بھی نظرہ بھی گیڑا کرے شرک تے آکھے سبحان اللہ اللہ فرمانے تیرے تے لعنت لعنت بے ایمان تیرے تے ادو میرے شریک بنانا ادو سبحان اللہ تھا اے جنت اے درخت لگ سی جدا موحد آکسی سبحان اللہ جدا کون آکسی او موحد آگ رہا تیری ذات پاک ہے اے اللہ تو پاک ہے تے موحد دی اپنی عملی زندگی کیوے او ساری زندگی دی اندر رب دی ذات تے صفتاں وچ شریک نہیں کردا ہن میں نہ کرو سبح اسم ربک الاعلی پاکی بول اپنے رب کے نام کی پاکی بول اپنے رب کے نام کی کیا مطلب یعنی آنکھ مولا تیری ذات وچ بھی کوئی شریک نہیں تے تیری صفتاں وچ بھی تیری ذات وچ بھی کوئی شریک نہیں تے تیری صفتاں وچ بھی کوئی شریک نہیں عالم الغیب تیری صفت حاضر ناظر تیری صفت مشکل کشاد تیری صفت السمیع لکل دعا تیری صفت العلیم لکل حال تیری صفت العزیز تیری صفت العزیز العزیز تیری صفت الغالب تیری صفت السمیع تیری صفت مشکل کشا توں حاجت روا توں عالم الغیب توں تیری صفتاں دے وچ میں کسی نو بھی شریک کسی نبی نو ولی نو پیر نو فقیر نو عرشی اور فرشی نو زندے اور مردے نو بڑے اور چھوٹے نو میں تیریاں صفتاں وچ شریک نہیں کردا اللہ فرماندے بول بول سبح اسم ربک الاعلی آکو سبحان اللہ سبح اسم ربک الاعلی آکو سبحانک اللہم سبح اسم ربک الاعلی آکو سبحان ربی الاعلی سبحان ربی العظیم تیرا کوئی شریک نہیں تیری صفتاں دے وچ تیری ذات وچ کوئی شریک نہیں حضرت صاحب فرمانن اخیر وچ اللہ جا کے آدن انا ھذا لفی الصحف الاولی صحف ابراہیم و موسیٰ میرے پیغمبر اے جڑا توحید والا مسئلہ ہے اے جڑا شرک دے خلاف جہاد ہے کہ میری ذات اور صفات شریکہ تو پا کے اے اساں صرف قرآن وچ بیان نہیں کیتا اے مسئلہ تا اساں پہلی کتاباں وچ بھی بیان کیتا سبح اسم ربک الاعلی توحید دی تاریخ بڑی بولو بولو یہ تو سمجھانا چاہتا ہوں توحید دی تاریخ بڑی پرانی ہے انبیاء تو ٹری ہے آسمانی کتاباں وچ اس دا ذکر ہے لیکن او اس علاقے دے موحدو او جماندرو موحدو اے بھوکڑ لگ گئے تو سا جماندرو موحدو تساں جڑے موحد ہو اس خطے وچ رہن والے تہان توحید کس دے ذریعے پہنچی اے بولو جبریل اتریا تہاڈے تے اس علاقے وچ کدائیں
آج تو تقریباً صدی سوی سوا صدی پہلے اس علاقے کھٹا تو شرک دے اندھیرے تے قبراں دی پوجا تے شرک دا زور تے نظرہ نیازاں دا شور تے غیر اللہ دی پوجا تے قصے تے کہانیاں تے کشف تے خواب بزرگاں دے کول کٹورے بزرگاں دے کول وہ پیش کرے نے فلانے بزرگ لکھے آتے ہے فلانے بزرگ لکھے آ بزرگاں دے کول کٹورے کشف تے خواب تے شرک دا زور تے قبراں دی پوجا تے اتھے سجدے تے نظراں نیازاں سوا صدی پہلے رب دی رحمت متوجہ ہوئی اور ماں بھجراں تو ایک مرد درویش اٹھیا اکیلا اٹھیا جس نو دنیا مولانا حسین علی دا نام تو جانا او نوجوانوں او نوجوانوں او جنہ شیخ القرآن نو بھی نہیں ویکھیا تساں پھر کے ویکھے جڑے صحیح معنی اچ علماء ہیں او تواڈیاں ہوش سنبھالن تو پہلے ہی شاہ تو توحید دے رخصت ہو جنہ سپیکر موڈھیاں تے جائے سپیکر موڈھیاں تے جائے اے جس ڈیرے تے میں بیٹھا اور گھگ دے علاقے اس علاقے جتھے میں بیٹھا توحید بیان کرنی مشکل ہے بولو اتھے میں آکی بیٹھا بے غیر اللہ دی نیاز خنزیر تو بد کیا اتھے میں توحید نہ بیان کرنا آنا وقت تو ساکھنا یہ گیویاں وقت ہی مارے آتے مزے ہی نہیں توحید تو سنائی کسی نہیں آج توحید بیان نہ کرو تا لوگ ناراض ہوں دن اور نوجوانوں ہمارے اکابرین نے اور ہمارے اساتذہ نے ہمارے آبا و اجداد نے جس زمانے توحید بیان کیتی ہے اس ویلے انہوں دے گلے تے اس طرح چلے پتھر پے رستے روکے گئے قیداں آئیاں ماراں پئیاں کانٹے بچھے پتھراں دی بارش ہوئی مناظرے ہوئے جیب چوں پیسے خرچے خدا دی قسم ہے جڑے لوگ غریب علاقیاں جلسے کروانے ہیں شیخ القرآن اپنے جیب چوں جلسے دے بھی پیسے دینے ہیں تو سا مولوی ویکھے ہی نہیں آئے اساں شیخ القرآن نو ویکھیا اساں سید عنایت اللہ شاہ بخاری نو ویکھیا اساں حضرت قاضی شمس الدین نو ویکھیا او کریا کریا بستی بستی اٹھاں تے چڑھ کے کندیاں تو بلند تھل دا قصبہ 18 کو کتنے میل ہو گئے 26-27 میل تو ہویا کہ نہ ہویا کتنے میل ہو گیا 26 شیخ القرآن کندیاں سٹیشن تے لاندے ہیں اٹھتے چڑھ کے 27 میل اٹھتے سفر کر کے بلند دے تھل اور ٹیلیاں تے آ کے اللہ دی توحید سنائی مت بھلو انہاں دی قربانیاں نوں لٹیریاں دے ہاتھ پہ گئے ہو لالچیاں دے ہاتھ پہ گئے ہو جڑے تہاڈے کول تقریراں دے بھی پیسے لین وت مدرسیاں دے چندے بھی منگن تے ونج کے ویکھو تو مدرسہ بھی کوئی نہ ہو ونج کے ویکھو تو مدرسہ بھی کوئی نہ ہوے علماء کس سطح تے اتر آئے مولوی اشر لے زکات لئیاں زکاتاں لئیاں پیسے لے مدرسے دے ناں تے ونج کے ویکھو طالب علم تا طالب علم رہ گیا جانور بھی بدھے ہوئے کوئی نہیں اے حلال ہے ذبیح آرام ہے اے حلال ہے طالباں دے ناں تے زکات کھانی طالباں دے ناں تے عشر تے صدقے کھانے اور ساڈا مدرسہ ساڈے مدرسے جس ٹائم 400 طالب علماں دی روٹی پکدی پئی ہے کدی تہاڈے کول چندہ لینا آیا آیا کدی ساڈا سفیر تہاڈے کول چندہ منگن آؤ تہانوں وکھائیے صبح شام کتنے طلبا دی روٹی پکدی اے ساڈا طالب علم کول بیٹھا جی پوچھو اس کول او سارے علاقے جو چندے کر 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 کے گگے ہو گئے بولو تے طالب علم ہاں چلو سب نے کتنے دن دنیا تے رہنا کسی نے سب نے مرنا ہے اور رب دے سامنے
ਹੁਣ ਇੱਕ ਇੱਕ ਰਾਈ ਦਾ ਇੱਕ ਇੱਕ ਪਾਈ ਦਾ ਹਿਸਾਬ ਦੇਣਾ। ਓਏ ਨੌਜਵਾਨੋ, ਮਵਾਹਦੋ ਮਤ ਭੁਲੋ, ਯੇ ਜਿਤਨੇ ਮੁਕਰਰ ਜਿਤਨੇ ਖਤੀਬ ਮੈਂ ਹੂੰ, ਸੈਯਦ ਜ਼ਿਆਉਲਾ ਸ਼ਾਹ ਬੁਖਾਰੀਓ, ਮੌਲਾ ਅਹਿਮਦ ਸ਼ੁਐਬ ਸਾਹਿਬੋ, ਯਾ ਜਿਤਨੇ ਖਤੀਬ ਵੋ ਲੋਕ ਜਿਹਨੇ ਜਮਾਤ ਸੇ ਨਿਕਾਲ ਦਿਆ ਗਿਆ ਔਰ ਉਹਨੇ ਇੱਕ ਔਰ ਨਾਮ ਸੇ ਜਮਾਤ ਤਸ਼ਕੀਲ ਦੀ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਇਕੱਲੇ ਹੀ ਰਹਿ ਗਏ। ਮੋਬਾਈਲ ਹੁੰਦਾ ਹੀ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਨਾਲ ਪੁੱਤਰ ਹੀ ਨਾ ਹੋਵੇ। ਅਜੀਬ ਗੱਲ, ਕਿਤਨਾ ਅਜ਼ਾਬ ਹੈ ਅੱਲਾ ਦਾ, ਤੌਬਾ ਤੌਬਾ, ਕਿਤਨੀ ਜ਼ਿਲਤ ਹੈ ਸਾਡੇ ਕੋਲ ਆ ਕੇ ਵੇਖੋ ਸਰਗੋਦੇ ਦੇ ਅੰਦਰ ਇਲਮ ਦੀਆਂ ਬਹਾਰਾਂ, ਤੁਲਾਬਾ ਉਲਾਮਾ ਕੁਰਾ ਉਫਾਦ ਇਲਮੀ ਮਹਿਫਲੇ, ਆਓ ਇੱਦੇ ਜਾਓ ਖੋਲੀ ਨਜੀ ਮਹਿਫਲਾਂ, ਗਾਲੀਆਂ ਦੂਏ ਦੇ ਅਕਾਬਰੀਨ ਨੂੰ, ਗਾਲੀਆਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ, ਗਾਲੀਆਂ ਕੋਲ ਪਾਉਣ ਵਾਲੇ, ਫਿਰ ਉਹ ਕੁਝ ਸਿੱਖਿਆ, ਕੋਲ ਪਾਉਣ ਵਾਲੇ ਵੀ ਉਹ ਕੁਝ ਸਿੱਖਿਆ, ਲਾ ਹੌਲਾ ਵਲਾ ਕੁਵਤਾ ਇਲਾ ਬਿੱਲਾ। ਵੇਖੋ ਯਾਰ, ਤੁਹਾਡੇ ਸਮਝਦਾਰ ਲੋਕ ਮੌਜੂਦ ਹਨ, ਸਾਡੇ ਨਾ ਮੁਲਕ ਵਿਚ ਇੱਕ ਪਾਰਟੀ ਹੈ, ਉਹ ਆਦਿਨ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਕੁਰਾਨ ਹੈ, ਜਾਣਦੇ ਹੋ? ਉਹ ਜਾਣਦੇ, ਸੁਣੇ ਨੇ ਕਦੀ? ਉਹ ਕੀ ਆਦਿਨ ਅਸਾਂ? ਉਹ ਪਰਵੇਜ਼ੀ ਲਾਹੌਰ ਚ ਆਉਂਦਾ ਗੁਲਾਮ ਅਹਿਮਦ ਪਰਵੇਜ਼, ਉਸ ਨਾਂ ਆਪਣਾ ਰੱਖਿਆ ਅਹਿਲੇ ਕੁਰਾਨ, ਤੇ ਇੱਕ ਤਬਕਾ ਇਹਨੇ ਉਹ ਆਦਿਨ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹਾਂ, ਮੁਖੀ ਆਦਿਨ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹਾਂ, ਤੇ ਇੱਕ ਤਬਕਾ ਮੁਲਕ ਦਾ ਇਹਨੇ ਉਹ ਆਦਿਨ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਹਾਂ, ਜਾਣਦੇ? ਉਹ ਆਦਿਨ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਵਲ ਜਮਾਤ, ਅਸਾਂ ਹੀ ਹਾਂ ਸੁਨੀ, ਸੁਨੀ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਹਾਂ, ਤੇ ਉਹ ਆਦਿਨ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹਾਂ, ਤੇ ਉਹ ਆਦਿਨ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਕੁਰਾਨ ਹਾਂ। ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਲਫ਼ਜ਼ ਨੂੰ ਜ਼ਰਾ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣਿਆ, ਮੈਂ ਕਰੇ ਸਾਂ ਤੇਰਾ ਇਸ਼ਾਰਾ, ਜ਼ਰਾ ਸੁਣ ਲਈ ਗੌਰ ਨਾਲ। ਜਿਹੜੇ ਆਦਿਨ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਕੁਰਾਨ ਹਾਂ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਏ, ਉਹਨਾਂ ਦਾ ਕੁਰਾਨ ਨਾਲ ਕੱਖ ਵੀ ਤਾਲੁਕ, ਕੂੜੇ ਨੀੜੇ ਕੂੜੇ ਝੂਠੇ, ਹਦੀਸ ਤੋਂ ਬਗੈਰ ਕੁਰਾਨ ਸਮਝ ਆਉਂਦਾ? ਹਦੀਸ ਦਾ ਬੰਦਾ ਇਨਕਾਰ ਕਰੇ ਤੇ ਬੰਦਾ ਆਖੇ ਮੈਂ ਅਹਿਲੇ ਕੁਰਾਨ ਹਾਂ, ਕੁਰਾਨ ਅਦਾ ਅਕੀਮ ਉਸਲਾ, ਨਮਾਜ਼ ਕਾਇਮ ਕਰੋ, ਕਿ ਮਤਲਬ ਸਿਰ ਤੱਲਾ ਕਰਕੇ ਲੱਤਾਂ ਉੱਤੋਂ ਕਰ ਦਿਓ? ਮੌਲਾ ਜ਼ਰਾ ਵਿਖਾ ਨਾ, ਕਿਵੇਂ ਕਾਇਮ ਕਰੀਏ? ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਨਹੀਂ ਵਿਖਾ ਸਕਦਾ, ਮੈਂ ਵਿਖਾਵਾਂ ਤਾਂ ਨਮਾਜ਼ ਬਗੈਰ ਸਜਦੇ ਦੀ ਹੁੰਦੀ ਨਹੀਂ, ਤੇ ਮੈਂ ਰੱਬ ਹੋ ਕੇ ਸਜਦਾ ਕਰੂੰਗਾ, ਮੈਂ ਕਿਵੇਂ ਵਿਖਾਈ? ਤੇ ਮੌਲਾ ਵਾ ਸੰਤ ਦੱਸ ਅਸਾਂ ਨਮਾਜ਼ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਨੀ ਹੈ? ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕੁਰਾਨ ਚ ਆਖਿਆ ਆਕੀਮ ਉਸਲਾ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੋ, ਕਾਇਮ ਕਰੋ, ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪੜ੍ਹੋ? ਯੇ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਸੇ ਪੁੱਛੋ, ਯੇ ਮੇਰੇ ਇਹ ਮੇਰਾ ਨਬੀ ਪੜ੍ਹ ਕੇ ਵਿਖਾਏਗਾ, ਕਿਤਨੀਆਂ ਪੜ੍ਹਨੀਆਂ, ਕਿੰਨੀਆਂ ਪੜ੍ਹਨੀਆਂ, ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪੜ੍ਹਨੀਆਂ। ਜਿੰਨਾ ਆਖਿਆ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਕੁਰਾਨ ਆ, ਉਹਨਾਂ ਦਾ ਕੁਰਾਨ ਨਾਲ ਬੋਲੋ, ਜ਼ੋਰ ਨਾਲ ਬੋਲੋ, ਤੇ ਜਿੰਨਾ ਆਖਿਆ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਆ, ਉਹਨਾਂ ਦਾ ਹਦੀਸ ਨਾਲ ਕੱਖ ਤਾਲੋ। ਬੰਦਾ ਤਕਲੀਦ ਛੋੜੇ, ਫਿੱਕਾ ਛੋੜੇ ਤੇ ਹਦੀਸ ਸਮਝੇ, ਤਵਜੋ ਹੈ? ਜਿੰਨਾ ਆਖਿਆ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਆ ਉਹਨਾਂ ਦਾ ਹਦੀਸ ਨਾਲ, ਤੇ ਜਿੰਨਾ ਆਖਿਆ ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਆ ਉਹ ਬਿੱਤੀ ਹਨ ਕਿ ਸੁਨਤ ਹੈ? ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਆ, ਉਹਨਾਂ ਦਾ ਸੁਨਤ ਨਾਲ ਕੱਖ ਤਾਲੁਕ ਕੋਈ। ਲੋਗੋ ਸਾਡੇ ਮੁਲਕ ਦਾ ਵਤੀਰਾ ਇੰਜ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਕੁਰਾਨ ਨਾਲ ਤਾਲੁਕ ਨਹੀਂ ਉਹ ਅਹਿਲੇ ਕੁਰਾਨ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਹਦੀਸ ਨਾਲ ਤਾਲੁਕ ਨਹੀਂ ਉਹ ਅਹਿਲੇ ਹਦੀਸ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਸੁਨਤ ਨਾਲ ਤਾਲੁਕ ਨਹੀਂ ਉਹ ਅਹਿਲੇ ਸੁਨਤ, ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਇੱਕ ਵੀ ਮਰਕਜ਼ ਨਹੀਂ ਉਹ ਮਰਕਜ਼ੀ। ਇਹ ਸਾਡੇ ਮੁਲਕ ਦਾ ਵਤੀਰਾ ਹੀ ਨਹੀਂ, ਪੂਰੇ ਮੁਲਕ ਚ ਇੱਕ ਵੀ ਮਸੀਦ ਨਹੀਂ, ਕੋਈ ਮਦਰਸਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਆਲਿਮ ਨਹੀਂ, ਉਹ ਵੀ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕੀ ਆਖਾਂਦੇ?